الشاهدين والشاکرين، والحمد لله رب العالمين۔ اے دوستو، بزرگو، بھراوو، میلاد پاک دی محفل ہے۔ پیارے آقا علیہ الصلوٰۃ والسلام دی آمد دا اور آپ دی شان دا، آپ دی عظمت دا تذکرہ تھیندا پئے۔ خوش نصیب لوگ ہیں، اللہ سئیں ساکوں کم وچ لائے، اپݨے محبوب صلی اللہ علیہ وسلم دے تذکرے سݨݨ سݨاوݨ وچ اللہ سئیں مشغول فرما چھوڑے۔ اوندا احسان ہے، اوندی مہربانی۔ ساݙا کوئی کمال نہیں، کمال والے دا کمال ہے۔ اللہ دی مہربانی ہے۔ آمنہ دے لال دی مہربانی ہے۔ اے ناں گھنݨ سوکھا نہیں۔ اگر ذکر سوکھا ہووے ہا تے ہر کوئی کریندا ودا ہووے ہا۔ اللہ سئیں جیندے کولوں چاہندے، جیندے منہ کولوں کراوݨ چاہندے، ہوں کولوں کرویندے۔ جیکوں سݨواوݨ چاہندے، ہوں کولوں سݨویندا رہندے، ہوں کوں سݨویندے۔ ہر کہیں کوں نہیں سݨویندا۔ آتے ہیں وہی جن کو سرکار بلاتے ہیں۔ سبحان اللہ۔ محفل نہیں، آقا علیہ الصلوٰۃ والسلام دی خوشی دی محفل ہے، آمد دی محفل ہے۔ جتھاں پیارے آقا علیہ الصلوٰۃ والسلام چاہندن کہیں کوں آوݨ ݙیندن، ورنہ نہیں آوݨ ݙیندے۔ تے آقا علیہ الصلوٰۃ والسلام ٻیٹھن، ترے صحابی آ ڳئے، ترے بندے آ ڳئے۔ انہیں ݙٹھے محفل بھری پئی ہے، جا کائنی اندر ٻہݨ دی۔ جا نہیں لبھدی، انہیں کوں ݙسی نہیں جا۔ انہیں وچوں ہک بندہ ہولے ہولے، ہولے ہولے، ہولے ہولے لوگوں کوں کراس کریندا، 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 پیارے آقا علیہ الصلوٰۃ والسلام دے کٹھے ونڄ۔ اور ݙوجھا بندہ پچھوں جتھاں جا ملی اس، پچھوں پچھوں آئے۔ اور تریجھے بندے ݙٹھے کہ جا ہے کائنا، او پچھتے ونڄ آئے۔ او ٻیٹھا ہی نہیں، اتھاں کھڑا ہی نہیں، واپس ویندا پئے۔ جیڑھے ویلے محفل ختم تھئی ہے، میرے آقا علیہ الصلوٰۃ والسلام فرمائے، تہاکوں انہیں تریں بندے دا حال سݨاواں؟ ہاں۔ انہیں تریں بندے دا حال سݨاواں؟ صحابہ آکھے، سݨا، ضرور سݨاؤ۔ فرمائے، جیڑھے بندے اللہ دی مخلوق کوں تکلیف نہیں ݙتی، ہولے ہولے بغیر تکلیف ݙتے، اتے کھینے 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 میرے نیڑے آ ٻیٹھے، اوں رب دی رحمت دے نیڑے جا گھدی، اللہ وی اوکوں اپݨی رحمت دے نزدیک کرا۔ سبحان اللہ۔ اور جیڑھا پچھوں پچھوں ٻیٹھا ہے، اوں اللہ تعالیٰ دی مخلوق کولوں حیا کیتے، اللہ وی اوندے کولوں قیامت والے حیا فرمیسی، اوندی وی بخشش کر ݙیسی اللہ۔ اور تریجھا بندہ جیڑھا ٻیٹھا نہیں، تے آقا علیہ الصلوٰۃ والسلام فرمائے، او اللہ تعالیٰ دی رحمت کوں کنڈ کیتی، اللہ وی اوندے کولوں کنڈ کر ݙیسی۔ جیڑھا آندے، رب دی رحمت نال آندے۔ جیڑھا ٻہندے، رب دی رحمت نال ٻہندے۔ جیڑھا سݨدے، سݨیندے، رب دی رحمت نال سݨیندے۔ اور جیکوں اللہ سئیں نہیں آوݨ ݙیندا، تے اوندا کمال نہیں ہوندا، او رب دی مہربانی ہوندی ہے، جیکوں آوݨ ݙیوے، جیکوں نہ آوݨ ݙیوے۔ اساں جو آئے ٻیٹھے ہیں، خالق دا کرم ہے، خالق دی مہربانی ہے۔ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دا کرم ہے۔ اور ہیں عقیدے نال ٻہوں، ہیں تصور نال ٻہوں، اساں ٻیٹھے کولے آلی اچ ہیں، مسجد اچ ٻیٹھے ہیں، اور سینکڑاں ہزاراں میل آقا علیہ الصلوٰۃ والسلام دا روضہ اقدس مسجد نبوی اچ ہے، مدینہ طیبہ وچ ہے۔ ساݙے کنوں بظاہر دور ہے، لیکن تیرے میرے لجپال نبی کنوں اساں دور نسے۔ میرے آقا نگاہ ہی فرمائی ٻیٹھن، توجہ ہی فرمائی ٻیٹھن۔ سبحان اللہ، سبحان اللہ۔ نگاہ ہی فرمائی ٻیٹھن، نگاہ ہی فرمائی ٻیٹھن، توجہ ہی فرمائی ٻیٹھن۔ کہ اے بزرگ دی سنت مبارک ہے۔ حضرت والد صاحب رحمۃ اللہ علیہ، رحمت واسعہ، ہک سال اینجھا ہے، ہمیشہ آپ محفل میلاد منیندے ہن 12 کوں، لیکن محفل جیلے مکے ہا، آخر درود و سلام، کھڑ کے درود و سلام پڑھدے ہن۔ لیکن ہک سال اینجھا آئے، محفل اڄاں شروع تھئی ہے، عبدالعزیز ظاہر پہلے پہلے ہک ݙوہڑا پڑھے، ہک ݙوہڑا پڑھیس۔ ݙوہڑے تے فقیر کوں نہیں آندے۔ اوندا خلاصہ ایہو ہا کہ در ڄاݨ سنڄاݨ کے آئے۔ سݨیا ہوئے نا تہاݙا؟ پندڑ یار۔ در ڄاݨ سنڄاݨ کے آئے۔ اچھا، بہرحال، جیلے ݙوہڑا پڑھیس، جماعت ٻیٹھی، حضرت صاحب کرسی تے چلے ٻیٹھے ہن۔ اڄاں ݙوہڑا پڑھدا ودا، نعت شروع نہ کیتی اس، محفل شروع تھیندی پئی۔ حضرت صاحب، والد صاحب رحمۃ اللہ علیہ گریہ ہی طاری ہا، اٹھے وی کھڑے ہن۔ آپ اٹھی کھڑے اور مخلوق ساری اٹھی کھڑی ہے، سارے دے اتے گریہ طاری ہا۔ اور عبدالعزیز کوں فرمایا نے، ایہو ݙوہڑا پڑھ کھڑا۔ ایہو ݙوہڑا پڑھ کھڑا۔ او ݙوہڑا پڑھدا رہ ڳئے، حضرت صاحب روندے وی کھڑے رہ ڳئے اور قیام وی فرمائی کھڑے رہ ڳئے، مخلوق اٹھی کھڑی رہ ڳئی۔ ولا ٻیٹھے، تھوڑی دیر ٻیٹھے، ولا او ݙوہڑا پڑھی، وت اٹھی کھڑے، ترے دفعہ حضرت صاحب اٹھے وی ہن تے ٻیٹھے وی ہن۔ کیوں اٹھے ٻیٹھے؟ کیوں اٹھے ٻیٹھے؟ حضوری والے لوگ ہن، حضوری والے لوگ ہن۔ حضور علیہ الصلوٰۃ والسلام دی ذات انہاں دے سامݨے ہے۔ جیڑھے ݙیہدے ہن، آقا توجہ فرمائی ٻیٹھے، آقا تشریف گھندن، آپ اٹھی کھڑدے ہن۔ میرے آقا آ سڳدن، جتھاں آون کوئی رکاوٹ کائنی، جتھاں آون ونڄن آ سڳدن، اتھاؤں ٻہہ کے کرم فرماون فرما سڳدن، اتھاؤں نگاہ کرن انہاں دی مہربانی، آ کے کرم فرماون انہاں دی مہربانی۔ آقا دا کرم ہے، آقا دی مہربانی ہے۔ اور اگر سݨ کے ساݙا دل ٹھردا پئے، آقا دا ذکر سݨ کے ساݙا جگر ٹھردا پئے، اے نشانی ہے ساݙے سینے وچ جیڑھا رب اللہ سئیں دل رکھ چھوڑے، اے ایمان کنوں خالی نہیں، ایمان نال پر ہے۔ سبحان اللہ، سبحان ایمان نال پر ہے، جیندے وچ ایمان ہوندے، اوندا دل وی ٹھردے، اوندا جگر وی ٹھردے، اوندے چہرے دے اتے وی خوشی دے آثار آ ویندن۔ خوشی دے آثار آ ویندن۔ صحابہ کرام رضوان اللہ تعالیٰ علیہم اجمعین، انہاں دی سنت ہی ہے، ہر وقت کریندے ہی ہو۔ میرے آقا دے آپ اپݨے آوݨ دے تذکرے فرمائے، اپݨی آمد دے تذکرے، اپݨی ولادت دے تذکرے آپ خود سݨیندے رہ ڳئے۔ اماں سئیں سݨائے، سارا شانہ اللہ کریم اپݨے محبوب صلی اللہ علیہ وسلم دا کوئی حال، کوئی کیفیت لکا کے نہیں رکھی۔ کݙاں اماں حلیمہ پاک سݨیندی ٻیٹھی ہے، کݙاں اماں آمنہ پاک شان سݨیندی ٻیٹھی ہے، کݙاں عبدالمطلب سئیں سݨیندا کھڑے، کݙاں آپ دے بابا سئیں حضرت عبداللہ سئیں سݨیندے۔ حضرت عبداللہ سئیں بیان فرمیندے کہ جیڑھے اپݨے بابے کوں خواب سݨیندے پن، حضرت عبدالمطلب سئیں کوں، ابا سئیں، میں رات خواب ݙٹھے، پریشان تھیا وداں۔ حضرت عبدالمطلب سئیں فرمایا، پتر کیا خواب ݙٹھے؟ ابا سئیں، میں خواب ݙٹھے، میݙے کن وچوں، میݙی پشت وچوں ہک نور دی شعاع نکتی ہے، جیندے نال ساری دھرتی روشن تھی ڳئی۔ میں پریشان تھیا وداں، کیا ہوسی؟ حضرت عبدالمطلب سئیں فرمایا، پتر، پر مونجھا نہ تھی، پریشان نہ تھی، اے ہک نور ہے جیڑھا منتقل تھیندا آندے، اے میݙی پشت اچ ہی رہ ڳئے، میں وی شانہ ݙیندا رہ ڳیا۔ میں وی مقام ݙیندا رہ ڳیا۔ درخت کنوں لنگھدا ہم، درخت وی سجدہ کریندے ہن، پہاڑے کنوں لنگھدا ہم، پہاڑ وی درود و سلام پڑھدے ہن۔ پتر مونجھا نہیں تھیوݨا، تیݙی پشت اچ رب ایجھا جوان پیدا کریسی، جیڑھا ساری دھرتی کوں روشن کریسی۔ سبحان اللہ۔ اللہ اکبر۔ حضرت جبریل امین کنوں حضور علیہ الصلوٰۃ والسلام پچھے، جبریل، آدم علیہ السلام کنوں ڳئی، نوح علیہ السلام کنوں ڳئی، خلیل کنوں ڳئی، کلیم کنوں ڳئی، سارے نبی سوہݨے ہن، سارے نبی حسن والے ہن، سارے نبی جمال والے ہن، سارے نبی کمال والے ہن، سارے انبیاء علیہ الصلوٰۃ والسلام پاک ہن، سارے نبی۔ سارے اہل سنت والجماعت دا عقیدہ ہے، یا فرشتے پاک ہن یا اللہ دے نبی پاک ہن، یا کوئی پاک نہیں، یا اللہ دے نبی پاک ہن یا فرشتے پاک ہن۔ اور سارے پاکیں دا سردار تیݙا میݙا لجپال نبی ہے۔ بیت المقدس وچ نبی پاک کوں پچھوں کھڑا کے اللہ سئیں اپݨے محبوب کوں امام بݨائے، اور سدرۃ المنتہیٰ تے فرشتے کوں پچھوں کھڑا کے اپݨے محبوب کوں فرشتے دا امام بݨائے۔ اللہ ݙسیندا پئے، کائنات دے جتنے پاک ہوون، سارے پاک پچھوں ہن، میݙا یار سارے کولوں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سارے پاکیں دا امام ہے۔ جبریل، توں سارے کوں ݙٹھے، اے ݙسا ہاں، میݙے وچ انہیں وچ کوئی فرق وی ہے؟ میݙے وچ انہیں وچ فرق وی ہے؟ جبریل امین جیڑھا جواب ݙتے، ہک فارسی شاعر اوکوں اپݨے انداز نال بیان کیتے۔ فارسی شاعر آہدے، آفاق‌ها گردیده‌ام، مهر بتان ورزیده‌ام، بسیار خوبان دیده‌ام، لیکن تو چیز دیگری۔ آفاق‌ها گردیده‌ام، سوہݨا ساری کائنات پھریاں، کونا کونا پھریاں، ہر نبی دے دروازے تے ڳیاں، ہر سوہݨے دے دروازے تے ڳیاں۔ آفاق‌ها گردیده‌ام، مهر بتان ورزیده‌ام، چندر ورڳے ٻہوں ݙٹھے می، بسیار خوبان دیده‌ام، ݙاڈھے سوہݨے ݙٹھے می، لیکن تو چیز دیگری، سوہݨا تیݙے نال کوئی نہ رلدا۔ سبحان اللہ۔ یوسف دا حسن ݙٹھم، خلیل دا حسن وی ݙٹھم، کلیم دا حسن وی ݙٹھم، سارے سوہݨے رلاؤ، سوہݨا تیݙا مقابلہ کوئی نہیں کر سڳدا۔ سبحان اللہ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، شان صحابہ، شان حبیب، آستانہ عالیہ لاڈن شریف۔ ادھروں آپ دا نور مبارک جتھوں آئے پیا شانہ ݙیندا ہے، جتھوں آئے پیا مقام ݙیندا ہے، عظمتاں ونڈیندا ہے۔ عظمت دا مالک جو بݨا چھوڑے اللہ سئیں۔ آدم علیہ السلام دی بخشش تھئی ہے، میرے محبوب دے نور دا صدقہ۔ سبحان اللہ۔ نوح علیہ السلام دا ٻیڑا تریے، میݙے محبوب دے نور مبارک دا صدقہ۔ ابراہیم علیہ السلام دے اتے چیخاں گلزار تھئے، میݙے محبوب دے نور مبارک دا صدقہ۔ اسماعیل علیہ السلام کوں رب چھری کنوں بچائے، میݙے محبوب دے نور مبارک دا صدقہ۔ آپ دا نور مبارک جیڑھے پاک انفاسیں وچوں، پاک اصابعیں وچوں گزردا ہے، شاناں ݙیندا ہے، مقام ݙیندا ہے، عزتاں ݙیندا ہے۔ یار، کوئی ولی ہووے، ولی دا ابا اماں او شانیں والا ہوندے، امام الانبیاء دے اماں تے ابے دی کیا شان ہوسی؟ سبحان اللہ، سبحان اللہ۔ مکے پاک اچ، مکے پاک اچ حضرت عبدالمطلب سئیں دے 10 پتر ہن۔ سارے سوہݨے ہن۔ حضرت عبدالمطلب سئیں وی سوہݨا ہا، آپ وی سوہݨے ہن، ٻچے وی سوہݨے ہن سارے۔ لیکن آخری آخری پتر حضرت عبداللہ سئیں سارے ݙہیں وچوں زیادہ سوہݨا ہا۔ سبحان اللہ۔ حسن اچ اوندی مثال کوئی کوئی نہ۔ حسن کتھوں آیا ہا؟ میݙے آقا دا نور جو کھڑا ہا۔ سبحان اللہ۔ نور چمکدا کھڑا ہا۔ میݙے آقا دا نور مبارک چمکدا کھڑا۔ حضرت عبداللہ سئیں دی پشت مبارک وچ نور ہا، پیشانی وچوں نور دا شعاع نکلدا پیا۔ آپ سوہݨے ہن۔ آپ ہک ݙیہاڑے ڳلی وچوں گزردے پن، مکے پاک دی ڳلی وچوں گزردے پن۔ ہک یہودیہ عالمہ عورت کھڑی۔ عالمہ عورت، یہودی جیڑھے عالم ہن، پڑھے لکھے ہن، تورات اور انجیل کوں پڑھے ہوئے ہن، او میݙے آقا دے بابے دا چہرہ ݙیکھ کے سنڄاݨدے ہن۔ اے جوان جیڑھا ودے، جیسا ویسا جوان نہیں، آخر الزمان نبی دا ابا۔ سبحان۔ او یہودی عالمہ عورت عبداللہ سئیں کوں ݙٹھس، پرے توں آندے پئن۔ جیڑھے نیڑے آئے، او یہودی عالمہ عورت نکاح دی دعوت ݙتی ہے، عبداللہ میݙے نال شادی کر چا۔ آپ خاموش تھی کے لڳے ڳئے، نہ ہاں کیتی نے، نہ نہ کیتی نے، چپ کر کے لڳے ڳئے۔ کجھ عرصہ گزرے، کجھ عرصے دے بعد حضرت عبداللہ سئیں ولا ہوں ڳلی وچوں گزردے پئے ہن، اوہا عالمہ یہودی عورت سامݨے کھڑی ہئی۔ میݙے عبداللہ دا چہرہ ݙٹھس، کول تے منہ کر، منہ پھیر کھڑی ہے۔ حضرت عبداللہ سئیں نیڑے آئے، آپ فرمائے نے، توں تے نکاح دا دعوت ݙیندی ہاویں، اڄ منہ پھیری کھڑی۔ یہودی عالمہ عورت عجیب جواب ݙتے، انہاں آکھیا، عبداللہ، میں کوئی بدکار عورت نہ ہم کہ خود نکاح دا دعوت ݙیواں ہا۔ اوں ݙیہاڑے جیڑھے تیݙا چہرہ ݙٹھم، تیݙی پیشانی وچ آخر الزمان نبی دا نور کھڑا ہا۔ میں چاہندی ہم متاں نکاح تھی پووے، آخر الزمان نبی دی اماں بݨݨ دا شرف۔ اللہ۔ اماں بݨݨ دا شرف مل پووے۔ عبداللہ، اڄ نور کائنی تیݙی پیشانی وچ، لڳدے تیݙا نکاح ہی تھی ڳئے، او نور اپݨی اماں دے پیٹ وچ۔ اللہ۔ کیا اللہ سئیں تعارف کروائے، کیا خوبیاں اللہ سئیں بیان کیتے کہ صرف چہرہ ݙیکھ کے انہاں کوں پتہ لڳ ڳئے کہ جیڑھا پیشانی وچ نور، جیڑھی زمین تے وہندی او زمین وچوں خوشبو، حتیٰ کہ تھک جو سٹیندی میری تھک وچوں خوشبو۔ سبحان اللہ۔ حضرت عبدالمطلب سئیں دی گھر والی، میݙے آقا دی اماں سئیݨ، میݙے آقا دی ݙاݙی سئیݨ، اپݨے نونہہ کنوں، آقا دی اماں سئیݨ کنوں پچھدن، آمنہ، تیݙے سر دا تاج ساݙا ٻچہ تے دنیا توں رخصت تھی ڳئے، تیکوں خوشبو کون گھن آندے؟ تے خوشبو توں لئی ودی رانی۔ کہ میݙے آقا ہک صحابی دے سر تے ہتھ پھیرے، صحابی دے سر تے ہتھ پھیرے میݙے آقا علیہ الصلوٰۃ والسلام، اور اوندے سر وچوں ایجھی خوشبو ہے، انہاں کئی گھر والیاں ہن، کئی گھر والیاں ہن۔ جیڑھے گھر والی دے نیڑے ویندا ہا، او گھر والی پچھدی ہئی، میݙے سر دا تاج آ، اے خوشبو کتھوں آنیندیں توں؟ جیڑھی دکان توں گھندیں، میکوں دکان ݙس، ایہا خوشبو میں وی لیساں۔ سبحان۔ صحابی ݙسیندا انہیں کوں، اے دکان دی خوشبو نہیں، اے بازار دی خوشبو نہیں، اے میݙے نبی دے دست مبارک دی خوشبو۔ سبحان۔ میݙے نبی دے ہتھ مبارک دی خوشبو ہے۔ صحابہ فرمیندن، جیڑھے اساں سلام کروں ہا، آقا علیہ الصلوٰۃ والسلام کوں ہتھ ݙیوں ہا، آقا علیہ الصلوٰۃ والسلام دے ہتھ مبارک ایویں نرم ہن، اتنا کپاہ ہی نرم نہیں ہوندی جتنا امام الانبیاء دے ہتھ نرم ہن۔ سبحان اللہ۔ اور ہتھ وی نرم، اور جیڑھے ویلے ہتھ ݙیوں ہا، ساݙے ہتھیں وچوں خوشبو ہوندی ہے۔ اللہ اکبر۔ حضرت صاحب غریب نواز قبلہ والد صاحب رحمۃ اللہ علیہ، رحمۃ واسعہ، ڈیرہ بگٹی دا ہک بلوچ آیا، میوہ زنگلانی، حاجی میوہ زنگلانی ہوندا، اوندے نال یاری ہے۔ او عالم ہا، پڑھیا لکھا ہا۔ یکا آندا ہا زئی دے وچ، دوست ہا۔ اے اوندے کولوں دعوتاں کھاندا ہا، او ایندے کولوں دعوتاں کھاندا ہا۔ جیڑھے اتھائیں آئے، پہلے آندا ہا زئی دے وچ حاجی میوے دی جاہ دے اتے۔ انہیں دی بیٹھک آباد ہئی، حقے وی لاتھے ہن اور او وی مچھیاں والے سارے اتھے اکٹھے ہوندے ہن اور مسجد خالی ہوندی، بے آباد ہوندی ہئی۔ او کلہا مولوی صاحب آ کے نماز پڑھدا ہئی، کوئی نہ ویندا ہا بلوچ، نماز نہ پڑھدے ہن۔ او گھر دو ڳئے، ایݙو حضرت صاحب والد صاحب رحمۃ اللہ علیہ دا چکر لڳے اتھائیں، ہک چکر لڳے زئی دے وچ۔ آپ ڳئے، سارے لوگوں کوں آپ نصیحت فرمائی ہے، آپ اپݨی روحانی طاقت دے نال، نگاہ ولایت دے نال سارے کوں توبہ تائب کرائے نے۔ کجھ عرصے دے بعد جو مولوی صاحب آئے کیا ݙیدھے؟ حقے کار ہن۔ اور بیٹھک کوں کونڈا ݙتا کھڑے، مسجد آباد ہے، سارے بلوچ مسیت اچ آئے ٻیٹھے۔ اور چہرے دے اتے رونقاں ہن، چہرے دے اتے رونقاں ہن، ݙاڑھیاں نظردیاں پئین۔ پچھے او مولوی صاحب آہدے، میوا، خیر تے تو کیا تھی ڳئے؟ میں تے آکھ آکھ تھک پندم، نماز نہ پڑھدے ہاوے۔ اڄ میوے دے منہ وچوں نکھتے ہک فقیر آئے، او توجہ کر ڳئے، اوندی توجہ دی برکت ہے مسیت آباد ہے، بیٹھک کوں دروازہ کونڈا ݙتا کھڑے۔ پچھوں مولوی صاحب آہدے، میوا، میکوں او فقیر ݙکھا تے سہی۔ او فقیر نہیں، او مہدی ہے۔ او مہدی ہے جیندے نگاہ وچ اے جیݙا کمال ہے۔ ہک پھیرے وچ تہاکوں تبدیل کیتی ڳئے۔ میکوں ݙکھاؤ جوان۔ حاجی میوا اوکوں رلیندے، شہر اچ گھن اندے۔ پتہ کیتے نے حضرت صاحب دی شہر اچ دعوت ہئی۔ اوں مسیت اچ ٻہہ تھن، دیگر دے ٹائم حضرت صاحب 15 بندے، 20 بندے، 40 بندہ پچھوں نال ہے، اللہ اللہ کریندے اندن۔ جیڑھے مسجد دے نیڑے آئن، پچھوں حاجی میوا آہدے، مولوی صاحب کوں، جیڑھا اڳوں اڳوں فقیر اندا پئی، ایہو ساݙا پیر و مرشد۔ اللہ۔ رات کوں تقریر تھئی ہے مسجد وچ، مخلوق پھڑکدی ودی ہئی۔ سویرے مراقبہ تھئے، مخلوق پھڑکدی ودی ہئی۔ جیڑھے ویلے او آہدا، میں ݙردا رہ ڳیا، میوا آہدا، ݙردا رہ ڳیا، اے کیا آکھسی بھئی، اے مخلوق پھڑکدی کیوں پئی ہے؟ اے پتہ نہیں ایندا اعتقاد خراب نہ تھی ونڄے۔ لیکن جیڑھے ویلے مراقبے کنوں فارغ تھئے، اشراق کنوں فارغ تھئے، مولوی صاحب آپے نیڑے تھیا۔ میوا، میں ساری دھرتی پھریاں، ایجھا جوان میکوں نہیں لدھا۔ مہربانی کر میکوں بیعت کرا۔ حضرت صاحب والد صاحب رحمۃ اللہ علیہ کوں بیعت کیتے، بیعت کر کے پچھے پچھدا پئے، حضرت صاحب، میں تیرا گھر تے نہیں ݙٹھا، میکوں اپݨا پتہ تے ݙسو ہا۔ آپ میوے دو اشارہ فرمائے، میرا پتہ اے ٻیٹھے۔ ایکوں آکھیں میرے گھن اوسی تیکوں جیلے اوسیں۔ پچھے جیلے گھر توں ویندے پئے ہن، زئی دو ٹردے ویندے ہن۔ میوا آہدے، او آدمی لحظے لحظے اپݨے ہتھیں کوں سنگھدا ہی ہا تے چمدا ہی ہا۔ اپݨے ہتھیں کوں۔ میوا آہدے، میں پچھے، یار کیوں سنگھدا چمدا ودیں؟ آکھیس، میرے ہتھیں وچوں میرے پیر دی خوشبو وی آندی پئی۔ میں سنگھدا ہی وداں، چمدا ہی وداں۔ یار، 15ویں صدی دے ولی دے ہتھ اچ، جیندے سینے وچ عشق مصطفیٰ کھڑے، اوندے ہتھ اچ اگر خوشبو آئی تے تیرے میرے لجپال نبی دے ہتھ وچ کیجھی؟ سبحان اللہ، سبحان اللہ، اللہ اکبر۔ یا رسول اللہ۔ تاجدار ختم نبوت۔ زندہ باد۔ آستانہ عالیہ لاڈن شریف۔ زندہ باد۔ سبحان۔ ولادت ٹائم جیلے قریب تھئے، رات آہدی ہے میرے اندر ظہور فرماون، ݙینہہ آہدے میرے اندر ظہور فرماون۔ اللہ سئیں فرمایا، اساں اپݨے نبی کوں ساری کائنات واسطے رحمت بݨائے، رات واسطے ہی رحمت، ݙینہہ واسطے رحمت۔ رات مکدی ودی ہے تے ݙینہہ شروع ودا تھیندا۔ سبحان اللہ۔ کیا سݙیندے ایں ٹائم کوں؟ وݙا ویلا۔ وݙا ویلا۔ ویلھا ہی وݙا بݨ ڳیا یار۔ جیڑھے ویلھے وچ وݙی ذات آئی ہے، اللہ اوں ویلھے کوں وݙا کر چھوڑے۔ صرف ویلھا وݙا نہیں تھیا، بلکہ او جئیں وی اوں ذات نال محبت رکھیے، عشق رکھے، اللہ اوکوں وی وݙا بݨا چھوڑے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اللہ ذات پات نہیں ݙیدھا، اللہ حسب نسب نہیں ݙیدھا، اللہ حسن و جمال کوں نہیں ݙیدھا، اللہ کائنات دی دولتیں کوں نہیں ݙیدھا۔ اللہ رب العزت صرف ہک شے ݙیدھے، دلیں کوں ݙیدھے، میرے محبوب دی محبت ایندے سینے وچ ہے یا کائنی۔ جیندا سینہ محبت نال آباد ہوندے، اللہ رب العزت اوکوں شان عطا فرما چھوڑیندے، شان عطا فرما چھوڑیندے۔ کہ اللہ کریم اساں سارے دی حاضری قبول فرماوے، ساݙا سݨݨ سݨاوݨ قبول فرماوے۔ حافظ صاحب اہتمام کیتی کھڑے، اللہ ایندا اہتمام قبول فرماوے۔ حافظ صاحب دا ناں ہے، لیکن نال فقیر ٻئے ہوسن نال۔ اللہ کریم انہیں سارے دے حال دے اتے رحمت فرماوے۔ آمین۔ سارے دی حاضری قبول فرماوے۔ آمین۔ سݨݨ سݨاوݨ قبول فرماوے۔ اللہ رب العزت جنہیں لوگیں اہتمام کیتے، محبوب دی آمد دی خوشی منائی ہے، اللہ رب العزت انہیں کوں وی، اساں سارے کوں، ہر میرے محبوب دے غلام کوں، کلمہ پڑھݨ والے کوں دنیا اور آخرت دے خوشی نال مالا مال فرماوے۔ آمین۔ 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 الحمدللہ رب العالمین۔